نرجو من طلبتنا الكرام التوجه إلى مدرج بوبكر بالقايد. السلام عليكم. وعليكم خويا السلام العزيز. ورحمة الله وبركاته، مرحبا بك. يعيشك. الحاجة اللي جابتنا هي انه هنا لقيناكم في معرض يعني خاص بالطلبه في جامعه بيجي مختار، والمناسبة ديما ذكرى الطالب، عيد يعني الطالب. 19 ماي عيد الطالب. oui. اليوم انت كشاب جزائري يعني جبت لنا هذه السيارة، راح نسقسيك هي يعني مستورده ومركبه هنا ولا يعني انتم اللي مصنعينها؟ لا، احنا خادمينها هنا في عنابه. في عنابة. ولاية عنابه. انا شفت 23 هي اللي جابتني. لا، عنابه وخدمينها à zéro من الصفر، كي واش تشوف كامل خدموا من الصفر في ولاية عنابه، صنعي انا وصنع يدوي كما تقول بالامكانيات اللي عندي. هذا الله اللي خدمته. يبارك. هذه حسب ما نعرفوا انها دراجة مائية، سيارة مائية. سيارة مائيه، تفضل. المهم خويا العزيز، نجموا نعرفوا المصنع تاعكم وين بالضبط في عنابه؟ رانا درك عندنا المقر في عين البرده، وان شاء الله راح نبداو الانتاج اليومات القادمة ان شاء الله، لخاطر استوفينا كامل الاجراءات القانونية وكامل التراخيص اللازمه، وعندنا décision تاع من وزارة النقل باه نبداو الانتاج تاع الخاص بهذا الموديل، خاص باثنين اماكن. صار كما عطاولكم تشوف. agrément كلش؟ صحيح، الله يبارك. الحمد لله. الحمد لله، الحمد لله. درك رانا نكملوا في اجراءات في اجهزة دعم الشباب نصدا، انا قريب في الاجراءات الاخيرة وباه نبداو نعلوا الافتتاح تاعنا اليومات القادمة ان شاء الله، نديروا الافتتاح تاعنا. كي يقصدوكم الناس بالضبط l'adresse في عين البردة؟ عندنا la page تاعنا، يقدروا كونتاكتيونا في la page ولا في هذه اللي دارها الهاتف. في الصورة وارقام الهاتف ولا اللي عين دارها. البارده في المقر تاعنا، عين البارده مقر تاعنا. عين البرده مقر. مقر تاعنا. نجموا نعرفوا الحي ولا؟ حي البسباسه، حي حي البسباسه. حي الله البسباسة. يبارك. بارك الله فيك. درتوا السيارة هذه كنموذج ولا عندكم موديلات اخرين؟ لا، عندنا نموذج prototype، هذا النموذج الاولي اللي دفعنا عليه الاوراق تاعو، اللي خرجنا به، درنا les essais تاعو، الحمد لله كانت تجارب ناجحة، الحمد لله بتوفيق من الله. الايام القادمة كي نفور نكملوا كامل وش عندنا الاجراءات اللي بقات لنا مع نصدا ان شاء الله، نبداو في الانتاج تاعنا. ودرك مع السيد الوالي الحمد لله بارك الله فيه، يعني استبشرنا خيرا بالكلام تاعو، وقلنا بربي ان شاء الله رانا هنا، قال لك اتصلوا بيا ان شاء الله تكون فيها خير. اذا اعزائي المشاهدين المتابعين الافاضل، يعني عشاق السيارات المائية الموديل راكم تشوفوا فيه، اللي يحبوا يعني يتواصلوا مع المؤسسة راح نخلوا لكم العناوين طبعا الظاهرة في ال flyer هذا. السيارة كما راكم تشوفوا فيها من الجانب هذا ايضا، هاي السيارة من الداخل هاكم تفرجتوا عليها. الشاب اللي كان يكلم فيكم هو طبعا صاحب المؤسسة. نزيد نشوف نصور لكم الصورة من الخلف. هذه هي السيارة المائية، طبعا هذا محرك، الموضوع فيها طبعا حرية المحرك، يعني يحب يركبها باش يحب. يحب يركب منها من فناف حتى 60 حصان. حصان. يعني انت مركب ياماها؟ انا مركب ياماها. يحب يركب وش يحب. الزبون يخير الموتور اللي يحب ونركبه له. الله يولي يبارك. العالم اللي خلص ياماها، درك احنا الموتور ياماها 25. اذا بعض المعلومات عن هذه المؤسسة اللي نتمنى لها التوفيق طبعا. 25. هاي كامل les modèles اللي تنتجها هذه المؤسسة طبعا الناشئة والجديدة في ولاية عنابة وبالضبط في عين البردان. ما زلنا معكم أعزائي المشاهدين من معرض طالب بجامعة باجي مختار المتزامن مع ذكرى عيد الطالب. إذا رقم الهاتف أو ظاهر في الصورة، وأيضا المنصات الإلكترونية boîte email. والايميل. اذا نترككم مع الاصابع والانامل الجزائرية، ونلتقي مرة اخرى في لقاء اخر باذن الله. جمال لتيم، جامعه باجي مختار، عنابه.